سائين فرمائن ٿا ته شراب حرام آ، شراب ڪهڙي به صورت ۾ هجي نشي آڻڻ واري شيء منهنجي امت جي لاء رب حرام ڪري ڇڏي آ. شراب جا ڪئين قسم آهن، ڪچو شراب، پڪو شراب، ٺرو، وسڪي. سائين فرمائن ٿا جا به شيء نشي آڻڻ واري آ، اها شيء منهنجي امت تي رب حرام ڪري ڇڏي آهي. هڪڙو ڍڪ شراب جو پيئي، ان جو ايمان ائين نڪري ويندو آ، جيئن ڪو ماڻهو قميص لاهي ڇڏي بدن اگهاڙو ٿي وڃي. پٽ سمجهو ٿا ڳالهه کي ها اڄ هن لاڙ جي علائقي ۾ اسان جو بدين ضلعو ٺٽو شراب عام ٿي ويو آ، ٺرو عام ٿي ويو آ. سائين فرمائن ٿا هڪڙو قطرو ڦڙو، هڪڙو ڦڙو، هڪڙو ڦڙو شراب جو وات ۾ وجهي 40 ڏينهن تائين انهي تي ان جي دعا رب وٽ قبول نه ٿيندي آ. هڪڙو ڍڪ شراب جو پيئي انهي تي ستن ئي آسمانن جا ملائڪ لعنت وسائيندا آهن. منهنجا دوست سائين فرمائن ٿا مون شراب کي ٺڪرائي ڇڏيو، مون کير کي قبول ڪيو. سائين فرمائن ٿا هڪڙي جاء تي آيس، ڏسان ته هڪڙي رت جي نهر پئي وهي. ڇا جي؟ ابا ٿڪجي ته نه پيا آهيو نه؟ منهنجي ٻولي سمجهو ٿا نه؟ جي سمجهو ٿا ڳالهه کي؟ سائين فرمائن ٿا رت جي نهر پئي وهي، بدبودار گندو.